علیکم دوستو، میں شوکت شہزاد، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل کچھی ساݙی جان۔ اڄ شاعر ضرغام کول ڄلدے ہیں، اوندے کول کافی ساریاں فرمائش دے ݙوہڑے اساں سݨنے ہیں۔ السلام علیکم دوستو، سلام تھی ڳیا۔ تے اڄ وت ساݙے کول فرمائشیں فرمائشیں، تے کافی سارے دوستاں دیاں فرمائشاں آئیاں پئین، تے انشاءاللہ سارے دوستاں دیاں فرمائشاں پوریاں کریسوں۔ تے دل کہیں دا ہݨ ݙکھا تاں نہ سڳدے نا۔ تے امید آہدی ہے جو سارے ٹھیک ٹھاک ہوسو، خیر نال ہوسو، تے ساݙے واسطے دعائیاں کیتیاں کرو تے اساں تہاݙے واسطے۔ تے پہلی فرمائش اساں کریندے پئے ہیں ساݙے پیارے دوست زبیر دے ناں، تے توجہ کرݨی ہے۔ پڄی راوی آس مگر وت وی پووی کہیں جھا لوڑ تاں ݙسیں۔ پڄی راوی آس تاں وت وی پووی کہیں جھا لوڑ تاں ݙسیں، شالا ہر منزل آسان ہووی، آوی اوکھا موڑ تاں ݙسیں۔ شالا ہر منزل آسان ہووی، آوی اوکھا موڑ تاں ݙسیں۔ جیندے مگر بیدار نوں چھوڑ ݙتئی، ونڄی اوہ بندہ تاں چھوڑ تاں ݙسیں۔ اساں چوریاں آلے مجنوں نائیں، اساں چوریاں آلے مجنوں ناں، پووی خون دی لوڑ تاں ݙسیں۔ تے ہݨ اساں ݙوجھی فرمائش ساݙے پیارے دوست لیاقت شہزاد تے اینڈ طارق، انہاں دی نذر کریسوں۔ انہیں اساکوں فرمائش کیتی ہئی تے انہاں دی فرمائش ہی انشاءاللہ پیش کریندے پئے ہیں۔ اے فرمائش اس ݙوہڑے دی کیتی نے، پکھی واس جو ہاں ساݙے گھر کیڑھے، اساں عارضی وطن بݨائے چا۔ پکھی واس جو ہاں ساݙے گھر کیڑھے، اساں عارضی وطن بݨائے ہن۔ ودے مر مر کے اساں جیندے ہیں، سکھ زندگی وچ نہ پائے ہن۔ تے حالات کولوں مجبور ہو کے پردیس چا ڈیرے لائے ہن۔ ساݙی ذات غلامی والی نائی، ساکوں غربت شہر پھرائے ہن۔ لیاقت اکھے کوئی پھل کھتیا پھلائی نالوں، دیگر ویلیا ہا جدوں نکھڑیاں ماہی نالوں۔ تے ہݨ اساں اڳوں تے ویندے پئے اڳلی فرمائش دی جانب۔ ساݙا پیارا دوست ظفر تے اس دی فرمائش اساں پوری کرینے ہیں تے توجہ کرݨی ہے ضرور۔ اللہ سنگت سمیت آباد رکھی۔ اللہ سنگت سمیت آباد رکھی، ہے روز دعا تنہا دی۔ تیکوں وسدا سݨ کے ݙکھ اپݨے بھل وینداں قسم خدا دی۔ تیکوں فاتحہ کاݨ سݙیندی پئی اے، تیکوں فاتحہ کاݨ سݙیندی پئی اے، تربت مرحوم وفا دی۔ جیندی مݨ تے درد پیاسا مریے، کیڑھی کھٹی اے اس دریا دی۔ جناب، اے ساݙیاں فرمائشاں ہی فرمائشاں ہن، اڄ فرمائشاں ہی فرمائشاں ساݙے سڄݨ، ساݙے دوست۔ تے ہݨ فرمائش اساں پوری کریندے پئے ہیں اپݨے ساݙے بھائی، وݙے بھرا ہن ساݙے عامر نواز سلارا صاحب۔ جے سنگتی ہیں تاں آ ڈھولا، میݙی آ کے کݨک کپا ونڄ۔ کݨکاں دا موسم آ ڳئے نا، ایں واسطے اساکوں فرمائش ہی کیتی نے تے پتہ نہیں سݙا وی ݙینے ایں واسطے۔ کݨکاں دا موسم ہے۔ جے سنگتی ہیں تاں آ ڈھولا، میݙی آ کے کݨک کپا ونڄ۔ آیا اوکھا وقت تیݙے سنگتی تے، تھوڑی آ کے ہیلپ کرا ونڄ۔ گݙیاں تاں میں آپ ٻدھیساں، گݙیاں تاں میں آپ ٻدھیساں، بس تھریشر توں کڈھوا ونڄ۔ نہ بھلسی ضرغام احسان تیݙا، توں داݨے گھر سٹوا ونڄ۔ واہ جی واہ۔ اڳوں وت اساں انہاں کوں کلی وی سݨا چھوڑوں۔ اکھے ساݙی تانگھ لہا چھوڑو، چھٹی ساکوں نئیں ملدی، تساں کݨک کپا چھوڑو۔ تے اڳلی فرمائش ساݙے اس اپݨے دوست شوکت شہزاد، شوکت پردیسی صاحب دی ہے۔ اے وی تہاݙی نذر پیش کریندے پئے ہیں۔ شوکت شہزاد اس ݙوہڑے دی فرمائش کریندے ہن۔ آہا ہا ہا، کیا ݙکھا ݙوہڑا ہے یار تہاݙا۔ اساں لبھدے لبھدے ٻیلی رل ڳئے ہاں، نہ سنگت دا اصلی نڳ ملیا۔ اساں لبھدے لبھدے ٻیلی رل ڳئے ہاں، نہ سنگت دا اصلی نڳ ملیا۔ کوئی گھٹیا سوچ دا سائیں ملیا، کوئی بھرم دی کڄدا پڳ ملیا۔ تے پھل سمجھ کے جینوں ہتھ لایا، او بݨ کے ظلم دی اڳ ملیا۔ کسے ݙکھ لقمان دے ونڈے نئیں، جیڑھا ملیا او ٹھڳ ملیا۔ تے اڳلی فرمائش ساݙے پیارے دوست تصور عباس عرف ہیرو، اے کچھی the hero ہے۔ ایویں ساݙی نذر ہک ݙوہڑا پیش کیتا پئے، ساݙی فرمائش تے پڑھے تے تابعدار لالا سݨیندے پئے۔ کل سڄݨ دی طرفوں خط آیا، اساں خط دے بدلے خط لکھیا۔ کل سڄݨ دی طرفوں خط آیا، اساں خط دے بدلے خط لکھیا۔ انہاں لال سیاہی نال خط لکھیا، اساں کڈھ کے جگر دی رت لکھیا۔ اساں شان مطابق کاغذ تے ہر لفظ بڑا خوش خط لکھیا۔ اساں شان مطابق کاغذ تے ہر لفظ بڑا خوش خط لکھیا۔ متاں سڄݨ ناراض نہ ہو جاوے، اساں لفظ وفا وت وت لکھیا۔ تے اڳلی فرمائش اساݙے ݙو دوستاں دی ہے، نذیر حسین اینڈ نثار زخمی۔ انہاں دی فرمائش ہی پوری کریندے پئے۔ تے اے فرمائش اس ݙوہڑے دی ہے۔ 100 راہبر ملدن رستیاں وچ، اڳواݨ خصوصی ہک آندا ہے۔ 100 راہبر ملدن رستیاں وچ، اڳواݨ خصوصی ہک آندا ہے۔ انسان دے اڄڑݨ وسݨ دا امکان خصوصی ہک آندا ہے۔ جیویں راز کسے تقریب دے وچ مہمان خصوصی ہک آندا ہے، انج یار ہر انسان دی زندگی وچ انسان خصوصی ہک آندا ہے۔ تے اڳلی فرمائش تے آخری فرمائش ساݙے پیارے دوست ارشد عباس گورڑا، ایندی نذر۔ بے رخیاں صاف ݙسینیاں ہن، میرے بخت بھنور وچ آ ڳئے۔ بے رخیاں صاف ݙسیندیاں ہن، میرے بخت بھنور وچ آ ڳئے۔ جیندی سونہہ ہئی توڑ نبھاوݨ دی، میری غربت توں گھٻرا ڳئے۔ 30 سال عمر جھک کمر ڳئی، 30 سال عمر جھک کمر ڳئی، انج درد ضعیف بݨا ڳئے۔ ایہے نت نروار تے نت روسے، ادھ عمر ریاض دی کھا ڳئے۔ کوئی لتھے وے خوشاب ہاسے، ٻوٹی نالوں ترٹ ڳئے ہیں شوکت، کدی اسی وی گلاب۔ ماشاءاللہ ضرغام، بہت خوب، بہت اچھے ݙوہڑے تساں سݨائن۔ تے اپݨے ویور واسطے اتنی مشکل نال تساں ݙوہڑے بݨیندے ہو، لکھدے ہو، وت انہاں کوں انہاں مثال ہے، ٻہوں پیارا کر کے تساں پڑھدے ہو، انداز تہاݙا ٻہوں اچھا ہے۔ تے ایہو مہربانی کرے اپݨے ویور کوں ریکویسٹ کرے جو ساݙا چینل ہے کچھی ساݙی جانی کوں سبسکرائب وی کریں، شیئر وی کریں۔ تے مہربانی جناب، زندہ باد۔ تے جیویں شوکت شہزاد آہدے پئن، ایویں تساں کرݨا ہے، ساݙے چینل کوں سبسکرائب وی کرݨا ہے تے لائک we کرݨا ہے تے بیل آئیکن دا بٹن وی دباوݨا ہے۔ تاکہ ساݙیاں نویاں ویڈیو آوݨ واسطے تہاکوں نوٹیفکیشن ملدی رہوے۔ تے انشاءاللہ اساں مزید ہی جناب دی فرمائش پوری کریندے رہسوں۔ تے تساں اپݨا جیڑھا ہے فرمائشی ݙوہڑا او بھیج سڳدے ہو۔ واٹس ایپ نمبر ضرغام دا تلے ݙتا ویسی، تساں بے شک اپݨا ݙوہڑا پیش کر سڳدے ہو۔ انشاءاللہ۔ خدا حافظ۔